السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جھوک پتافی۔ تے اے ہن میݙے چنے منے بھڑینجے، ملتان وچوں آئے ودن۔ اے تہاکوں مٹھیاں مٹھیاں ڳالھیں سݨویسن۔ اے میݙا مانو پتر ہے۔ مانو، کیا کریندا ٻیٹھیں؟ کتھ نال؟ ہیں؟ تیکوں مرچاں نہیں لڳدیاں؟ مرچاں لڳسن، سالن نال نہ کھا تاں۔ اے روٹی ایں طریقے کھانا ہونے، تے ایں طریقے روٹی کھانا ہونے۔ کیویں؟ کھا ہاں۔ ہیں؟ سکول ویندا ہونے؟ سکول ویندا ہونے؟ کینے ویندا؟ توں ویندی ہونی؟ کتھاں؟ توں سبق سݨا ہا اپݨا۔ الف زبر ا، میم ما، را زبر را، امرا، الف زبر ا، نون زبر نا، آ، با زبر با، لا لا، با کھلا با زبر با، لا زبر لا، لا زبر لا، تا زیر تُ، با زبر تُ، جیم جا، عین زا، لا لا، جا لا، فضان ہالے الف با تے کھڑے۔ ہالے فضان الف با تے کھڑے۔ ہاں۔ ویندا کائنی، نکما ہے تاں۔ ہاں، اے ویندا کائنی، با زبر تے کھول الف با تے، لام الف تے با، با الف تے، کل ݙیسی اور، کل کوں کل ݙیسی۔ اچھا۔ اور میں اڳوں تھی ڳیا فضان کول۔ توں اڳوں تھی ڳئیں؟ ہاں، پہلے والا سپارہ مکا ڳیا۔ اوئے۔ توں ویندا کائنے، توں لومبڑا کائنے ویندا۔ چٻلی ہیں توں۔